با نام یاد خدای مهربان. سلام، نور، برکت، عشق و زیبایی در خاندانتان. امیدوار هستم همگی خوب و صحت و سالم و بردم هستید. چند کتاب رو از یک نویسنده به قول از یک مؤلف میخوام برای شما پیشنهاد کنم که نویسنده این کتاب ها، مؤلف این کتاب ها هنری کیسینجر می باشد. یک شخصیتی معروف در ساحه سیاست، دیپلماتیا و مناسبات های بین المللی بود. این نفر سال 1923 در آلمان تولد می شود و بعدا به امریکا مهاجر می شود و آنجا به قله های بلند علم و دانش می رسد و در وظیفه های گوناگون در دولت امریکا کار و فعالیت میکند. او که تقریبا 50 سال در وظیفه های گوناگون دولتی بود و همچون یک سیاستمدار دیپلمات در بیشتری از واقعه ها و حادثه هایی که در سالهای 70 و 80 و 90 گذشته است به واسطه اشتراک کرده است در آن حادثه ها، در بحران ها و به قول در تقسیمات نوی جهان هم او سهم دارد. ما خواننده تاجیکی نوشته های هنری کیسینجر که دارنده مکافات نوبلی است و همچنین سال 2001 به قطار 100 شخصیت اینتלקتوالی جهان شامل شده است چی می‌دهد؟ مخصوصا یک کتابی دارد درباره خیتو، یعنی درباره چین، که اون دید و برداشت هایش رو، اندیشه هایش رو همچون یک سیاستمدار، همچون یک دیپلمات که بارها به این کشور سفر کرده است، چی در زمانی کارمند مشاور امنیتی ملی امریکا بودنش رو، وزیر کارهای خارجه امریکا بودنش و چگونه مناسبات های چین رو با امریکا برقرار کرده است. در برابر این یک شناخت از سیاست چین، از انمون تاریخ 3000 ساله چین برای ما پیشنهاد میکند و چین که همسایه ما هست. ما در همسایگی چین قرار داریم و این همسایه ما یک ابرقدرت است، یک کشور پیشرفته است. ما از طریق نوشته هنری کیسینجر بیشتر با این چین آشنا میشویم و بیشتر بگیم همون کوخونی آشخانه داخلی سیاست ها، دیپلمات ها و بازی ها و اون سیاست هایی که چین در داخل و خارج پیاده میکند شناختی بیشتری پیدا میکنه و من فکر میکنم که این برای ما خیلی خیلی اهمیتی بزرگ دارد. کتاب طرز نوشته شده است که همون تاریخ 3000 ساله چین را برای ما تا اندازه خلاصه میکند، یعنی خلاصه گیری میکند از اون تاریخ 3000 ساله و درباره فرهنگ و تمدن و آن حرکت های سیاسی چین، دیپلمات چین که در داخل چگونه است، در بیرون چگونه است و چه خصوصیت ها دارد، این کتاب برای ما معرفی میکنه و تا جای ما از این کتاب میفهمیم و درک میکنیم که چگونه شد که این چین در 30 سال یا 35 سال اخیر با این قدرت اقتصادی جهان، با قدرت نظامی جهان تبدیل شد. شاید بسیاری فکر میکنن که چین در ظرف 100 سال، 200 سال، 300 سال به این دستاوردها رسید، ولی این کتاب سال 2011 نوشته شده است و اینجا کیسینجر به ما تا اندازه نشان میدهد، تا اندازه میفهماند که کدام سیاست ها و چگونه اداره کردن دولت در 35 سال یا 40 سال اخیر چین را به این قدرت اقتصادی و به این قدرت نظامی تبدیل داد. من فکر میکنم که آنهایی که در بخش اقتصاد، سیاست، اجتماع، جامعه شناسی و هر نفری که به اندیشه علاقه دارد، به شناخت جهانی امروز علاقه دارد، این کتاب را بخواند، از منفعت خالی نیست. که یک دیپلمات یا که یک نفر آگاه وقتی میخواد برای جامعهش خدمت بکند، وقتی میخواد کیسینجر برای امریکا خدمت بکند، اونا میرود در چین بگردد، بگوید که این لاگمان اویغوری چه خیلی است، سموسه اویغوری چه خیلی است، یا چرا این مثلا سمکه در چین 200 سوم است و مثلا در ما 400 سوم است، چرا این کالا در چین ارزان است و در ما قیمت است. دنبال این چیزا نمیرود، دنبال افکار میرود، دنبال ساختار میرود. او میخواهد ریشه های را بیابد که چگونه چین به این قدرت تبدیل یافت و آینده به چه خطر تبدیل می شود و امریکا مناسبتش را با چین باید چگونه معین کند. یعنی ببینید عالمان، دانشمندان، دیپلمات های کشورهایی که دانش های واقعی دارند یا دانش های بنیادی دارند دنبال چی هدف های میگردند که ما از این چین چگونه باید استفاده کنیم. چرا ما هم مثل همین چین به یک کشور استحصال کننده، به یک کشور صادرات کننده و به یک کشور قدرتمند تبدیل نمیشویم و مدل هایی که، ساختارهایی که در چین فعالیت میکند چه تفاوت های از ما دارد. از این خاطر من پیشنهاد میکنم از برنامه کتابخوان که
آنهایی که برای این موضوع علاقه دارید و مخصوصا آنهایی که بسیار کامنت می‌نویسید، شهر می‌نویسید و این را باری طبیعت میکنید، آن را باری کسی دیگر میکنید، یک بار این کتاب ها رو ورق بزنیم، یک بار این کتاب ها رو بخوانیم و ببینیم که در دنیا چه اندیشه ها و چه نظریه های وجود دارد. و این کتاب دیگری گنری کیسینجر است در این اندیشه هایش که در هنگام کار کردن در همون قصر سفید یا بلیدو میگیم، اینجا یادداشت‌ها، خاطره‌هاش. و این کتاب دیگرش که درباره لیدرشپ یعنی راهبری، با این سوال اساسی که راهبر چگونه خصوصیت‌ها داشته باشد و خصوصیت‌های راهبری چه تأثیر بالای جمعیت دارد و راهبر در تشکیل یک نظام، در تشکیل یک ساختار موفق چگونه نقش کلیدی دارد، در سیمای 6 راهبری که کیسینجر با آنها کار کرده است، فعالیت کرده است و آنها را از نزدیک میشناسد، در این کتاب معلومات میدهد و همچنین خلاصه و اندیشه های خودش را پیشنهاد میکند. و با این سوالی کلیدی هر کس ما میخوایم بفهمیم که راهبر چه خصوصیت دارد و چگونه باید کشور را اداره کند. بسیاری هم میخواهند که با این سوال پاسخ داشته باشند و عجیب است، جالبش این است که وقتی خود یک نفری که هم راهبر است، هم دیپلمات است، هم سیاستمدار سطح جهانی است، ما نگاه او را بر راهبرای جهانی و 6 راهبر جهانی که در اینجا گنری کیسینجر بواسطه با آنها کار کرده در این کتاب میارد. و یک کتاب دیگری که باز از گنری کیسینجر میخوام برای شما پیشنهاد کنم، این کریزیس یعنی بحران. وقتی که در همین خاور میانه که مناسبت هایی که بین فلسطین و اسرائیل یا نزاع‌ها و جنگ هایی که میشود، نظرهای گوناگون وجود دارد، اندیشه های گوناگون وجود دارد، هیچ زمینه های علمی ندارند. و شما وقتی که این کتاب را میخوانید و میبینید که بحران های جهان عرب با اسرائیل از کجا شروع میشود و هدف و پیامدهایش چی است و این یک نوع آینده نگری هم دارد که در آینده بعدا شما میفهمید که این نزاع‌ها چرا به آخر نمیرسند و نزاع‌های نو در این منطقه با وجود میان، مسئله اساسی سری چی است و این از این بازی‌های به قول نهانی کم و بیش آگاهی پیدا میکنید. و همچنین اخیران وقتی که در این درباره دو بحران، دو کریزیس یعنی دو بحران سیاسی در این کتاب صحبت می‌رود، بحران دومش این انمون ویتنام است که سال 1975 اخیران بار امریکایی از آنجا میبرند و در اینجا گنری کیسینجر که به واسطه در این داد و گرفت ها و در این مسئله ها و در این بحران ها و جنگ و جدال ها و اشتراک داشت و در اینجا یعنی صحبت ها میکرد و همچون کارمند دولتی امریکا به واسطه نقش داشت، اینجا اندیشه هایش رو میارد. و کتاب دیگری که از گنری کیسینجر مطالعه کنیم، این کتاب ارکیتکتوری نو و میروا پریادکا است. اینجا اندیشه ها، افکار و مقاله های گنری کیسینجر همراه ارویلا پچی جمع‌آوری شده است که هر دو اینها عضوی کلوب ریمسکی کلوب بودن، یعنی یک کلوب هم که در جهان عمل میکند، اینها عضوی همون کلوب بودن. و اینجا هم اندیشه های بسیار جالب است و در اینجا درباره تغییرات در جهان معاصر، یعنی در قسمت های ژئوپلیتیکی صحبت می رود و اندیشه ها و افکار مهمی گنری کیسینجر در این کتاب جمع آوری شده است. باز دو کتاب دیگر از گنری کیسینجر هست، یکی دیپلماتیا که این رو در بیشتری از دانشگاه‌های دنیا درس می‌دهند و اونم یک کتاب بسیار کلان حجم است، اینجا منا آوردیم، خوندنش از منفعت خالی نیست. و کتاب اخیری که امروز اکنون درباره بیشتر گفتگو می‌شود، درباره بیشتر صحبت می‌شود، این اخیران کتابی که پیش از مرگش هنری کیسینجر آن را نوشت، این درباره هوش مصنوعی و تقدیر انسانیت است. گنری کیسینجر اندیشه داشت که بله، هوش مصنوعی میتواند به بیشتری از کارهای ما، با بحرانها، با این تغییریابی اقلیم و بعضی موضوعها مساعدت کند، به ما کمک کند و یک تغییرات بزرگی را در جامعه ایجاد کند برای پیشرفت ها. ولی در عین حال با اندیشه او، با نظر او که پیشنهاد کرد، این میتواند برای انسانیت بلاهای عظیم هم بیارد که شاید انسانیت در حال آنها من بعد عاجز بماند. یعنی او پیش از آن که این بحران ها سر زند یا که این دهشت ها را هوش مصنوعی در برابر خوبی هایش، یعنی بدی هایی را که به سر انسان میارد، میخواد به بررسی بگیرد و انسانیت را آگاه کند که در این زمینه هوشیار باشین. در مجموع هم زندگی هنری کیسینجر و هم نوشته های او برای ما از خوندنش از منفعت خالی نیست، مخصوصا برای آنها که در سمت سیاست، اقتصاد، فلسفه، جامعه شناسی کار و فعالیت میکنند و برای آنها هم که این شب و روز در شبکه‌های اجتماعی
назар метиҳанд, андеша метиҳанд дар маворди сиёсат, мақолаҳои бисёр бузургу калон менависанд, ки ҳамаш ҳамун ҳарфҳои обшуставу қолабиву ҳеҷ манфиате барои ҷомеа надорад. Як бор ин китобҳоро варақ бизананд, бибинанд, ки ин мардуме ки ба ин сатҳи қудрат расидан, ин мардуме ки имрӯз ба қавле ҷаҳонро мисли як анамун замини футбол дар бозӣ медароранд, ба чӣ андешаҳое ҳастанд. Шояд ҳамаи афкори онҳо, ҳамаи андешаҳои паси пардаи онҳо, ҳамаи нақшаҳои шуму бади онҳо, ки болои кишварҳои дигар мекашанд, дар ин китобҳо набошанд. Вале бо хондани 4-5 китоб ҳадди ақал мо аз андешаи онҳо, аз афкори онҳо, аз муносибати онҳо бо ҷаҳони нав, бо ҷаҳони имрӯз ошно мешавем ва шояд дар тасмимгириҳоямон, шояд дар андешарониҳоямон каме тағйирот ворид мекунем ва ҷаҳони имрӯзро мешиносем. Вақте ки дар бораи анамин китоб нақл мекунад Генри Киссинҷер, дар бораи хитой нақл мекунад, аз ин китоби дигар Цун Цзи искусство вайнӣ, яъне ҳамун ҳунари ҷангидан ё ҳунари разм мисолҳо меорад. Ман як бори дигар ба онҳое ки дар идораҳои мухталиф кор мекунанд, дар бахши стратегия кор мекунанд, дар иқтисоду сиёсат кор мекунанд ё бо сиёсат сару кору фаъолият доранд, як бор тавсия мекунам ки ин китобро бихонандам, аз манфиат холӣ нест. Ва дар охири суҳбат мехоҳам 3 китоби дигарро барои шумо муаррифӣ кунам, ки хонданаш ман фикр мекунам аз манфиат холӣ нест ва ин бештар рабт мегирад ба ҳамаи онҳое ки бисёр як мақолаҳои калону калонҳаҷм менависанд. Вақте шумо онро мутолиа мекунед, ягон ҳарфи нав, андешаи нав, пешниҳоди нав дар дохилаш нест ва ҷуз масруф кардани вақт чизи дигаре нест. Хуб мешуд ки нависандаи ин гуна мақолаҳо ё нафароне ки тавсия медиҳанд ё пешниҳод мекунанд баъзе масоили иқтисодиву иҷтимоиро ва ино рабт метиҳанд ба табиату, ба борону, ба офтобу, ба гармиву, ба сардиву, ба иқлим, ба ҷойгиршавии ҷуғрофӣ ва ҳамин хел ҳарфи муфт меган меранд. Як бор ҳамин китоби навиштаи Аҷамоғлу ё Робинсон, ки почему один страны богати, а другие бедни, барои чӣ баъзе кишварҳо сарватманд ҳастанд ва баъзе кишварҳои дигар фақир. Як бор ҳамин китобро мо бори сеюм аст ки муаррифӣ мекунем, варақ бизананд, бихонанд ки дар баъзе кишварҳо чаро фақру нотавониву бебандубориву мушкилиҳо бештаранд ва наметавонанд он кишварҳо ҳал кунанд он мушкилиҳошон ва ин ба чӣ вобастагӣ дорад? Ба сарзамин, ба об, ба ҳаво, ба ҷуғрофӣ ё ба системаи идорӣ ё ба фарҳанг? Ини суолҳо ин китоб посух медиҳад ва мисолҳои ҷолибу рӯшану воқеӣ меорад ва аз воқеиятҳои рӯз суҳбат мекунад. Як бори дигар ман пешниҳод мекунам ки ин китобро ҳам мутолиа кунанд, бихонанд онҳое ки чунин андеша доранд. Ва китоби дигар, ин китоб аз ҳамин ду муаллифе ки ман номашро гирифтам, Власт и прогресс, давлат ва пешрафт, ин дар бораи 1000 соле ки чӣ гуна мо ба ҳамин технология даст ёфтем ё ба ин технологияҳо дастрасӣ пайдо кардем ва ин чӣ нақше дар ҳаёт ва зиндагии мо доранд. Хоҳиш мекунам навиштаи ин муаллифҳо ва ин китобро ҳам бихонем, аз манфиат холӣ нест. Ва китоби дигаре ки ном дорад Узки коридор, яъне роҳи борики озодӣ, навиштаи боз ҳамин ду муаллиф, ва бубинем ки ҳамин озодиву озодандешиву демократия барои кадом кишварҳо то куҷо аҳамият доранд, то куҷо зарурат доранд ва то куҷо хуб нестанд ва ин чӣ медиҳад барои пешрафт, барои шукуфоӣ, барои қудратманд шудани ҳар давлату ҳар миллат. Ва хоҳиш мекунам ин китобро ҳам як бори дигар варақ бизанед ва инҷо дар бораи Тоҷикистони мо ҳам сухан меравад. Ва дар охири суҳбат ҳаминро гуфтанӣ ҳастам ки бисёриҳо фикр мекунанд, бисёриҳо барандешанд ки онҳое ки ин китобҳоро навиштанд ва кишварҳояшон ба ин сатҳи тараққӣ расид, гӯё онҳо як мағзи дигар доранд, як тафаккури дигар доранд, як инсонҳои дигар доранд. Албатта не, онҳо ҳам мисли мо инсон ҳастанд, мисли мо меандешанд, мисли мо зиндагӣ мекунанд, мисли мо гӯшу чашму биниву даҳон доранд, мисли мо мехӯранд, мисли мо мепӯшанд. Ҳеҷ тафовуте надорад. Танҳо рӯи худашон кор карданд, китоб бештар хонданд ва илми муосирро аз худ карданд ва низомҳоеро сохтанд. Бори дигар такрор мекунам ки дар дил хоҳ кишвар ки ба иқтидору пешрафту шукуфоӣ расидааст, аслаш агар мо нигоҳ кунем аз ҳамин китобҳое ки мо мутолиа мекунем, мехонем, ин бастагӣ дорад ба низоми ҳоким дар он кишвар. яъне як кишвар вақте ки ба шукуфоӣ, ба пешрафт, ба қудрат мерасад, ин китобҳо мегӯянд ки шумо нигоҳ кунед ки он чӣ хели низом аст, чӣ гуна чархҳои иқтисодиш фаъолият мекунад, сатҳи фасод дар он кишвар то куҷо аст. яъне агар фарз кардем
یک کشور کلا 100% با فساد آلوده باشد، 100% از پیشروی عقب میماند. اگر 50% باشد 50%، اگر 10% کشور و نظام حاکم با فساد آلوده باشد، 10% همون کشور میتواند که همه روزه از پیشرفت جهان معاصر عقب بماند. از این خاطر من این کتاب را به خاطر آن در این برنامه توصیه میدهم که یک بار بخوانیم، اندیشه کنیم پیش از آن یک چیز می نویسیم یا از کسی ایراد میگیریم یا از اندیشه، یک بار این کتاب ها را مطالعه کنیم، بعدا اندیشه خود را بنویسیم. تنها راه پیشرفت، تنها راه سعادت، تنها راهی برآمدن از همه گونه بنبست ها این دانش است، علم است، آگاهی است و جز این ما نمیتوانیم که به یک کشوری پیشرفته، به یک کشوری قدرتمند تبدیل شویم. باقی در پناه خدا باشید. خدا یار و یاورتان.